مانی حوالہ۔ تو منی مروچگی موضوع، چونیا ما زی ہمیں موضوع بارہ ارادہ کت کہ باندا منی ہمیں موضوع انشاءاللہ، بلے پدا بھی عبداللہ رئی مارا صبرا نیشت، فیس بک کے توکا منی خلاف مدنی بکواسی کتگی کہ باندا جمعہ بچاری بارہ گپ نہ جاؤ، باز بدتمیزی می گپے جتا۔ تو بری صبر کتے، بلے جمعہ اتکگا۔ ہمینچو صبر ترا نہیں کہ جمعہ نیتکا ساری چی پیشن گوئی کنے، زانا تو عالم الغیب ہے۔ یہ صرف گوشی ذگریانی جنازہ فتویٰ دیگا زبر، باقی بارہ گوشی بچار وہ گپ نہ جا۔ تو چون زانے میں گپ نہ جائیں؟ خامخا یعنی ہما کورے لٹ کنگ و مفت خدا گپ جنگ چی فائدہ؟ اشی تو شرمندہ بوتے منا چی؟ منی موضوع جند ہمیشی۔ آ دگہ گپے کہ زی اگر تو اے گپ مجتے، بلکہ منی اسٹائل و انداز دگہ بوتگا، لیکن تئی گپ جنگا چی انشاءاللہ ما وتی اندازا نارمل داری تکے۔ پدا تو مگوشے کہ منی ترسا چی گپ جتا۔ سمجھتے نا؟ تو عزیزان گرامی، پدا لکھتگی کہ ہمیں جنازہ بارہ گپ و ہمیں وڑیں فتویٰ گوشی دیگا زاب نہیں، تو پدا بدتمیزی بھی باز گپے جتا۔ تو جنازہ تو صاف ظاہر اللہ قرآن کے حکم دا، اللہ قرآن کی ایک چیزی منع کنت، و آ روچہ بھی ما ہمیں گپ جت کہ ما تی گما دھرنا تیاراں، تی گما ریلی تیاراں، تی گما جلسہ تیاراں، تی سر ظلم بھی آئی خلاف ما گپ جتا۔ شما درو گواہ ات، کریمئی جنازہ روچا میدان میں جمعہ گپ نہ جت، بالکل من گپ جت۔ شما گواہ ات کہ حیات جنک بو من گپ نہ جت، بالکل گپ جت۔ اگر مطلب اشیں کہ کجام بھی معاملہ بوتا، الحمدللہ ما وتی محدود حد تک ہرچی گپ جتا، جتا، بل تو کہ نہ اشکنے نو میں وہ ذمہ داری نہیں۔ تو کہ گوش نہ داری شی تو کہ میں چی ذمہ داری؟ تو گوش نہ داری تئی کمزوری۔ سمجھتے ہیں نا؟ تو بہرحال کہ